قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وأدخلنا الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن. کتاب رحمت قرآن مجید سے جو کلمات میں نے تلاوت کی ہیں ان میں ارشاد فرمایا گیا, ہم نے نصیحت کے لیے اس کتاب کو آسان کر دیا ہے, کوئی ہے جو اس سے نصیحت حاصل کرے, ہماری ہدایت کے لیے, اخروی نجات کے لیے, دنیا کی زندگی کو خوبصورت بنانے کے لیے کتاب اللہ کا نزول ہوا. اور یہ اس کتاب کے نزول کا بنیادی مقصد ہے جس کو عمومی طور پہ ہم فراموش کر چکے ہیں. اس فراموشی کے سبب آج ہم دنیا کے اوپر عددی کثرت کے باوجود بھی ذلت اور رسوائی کے گڑھوں میں گرے ہوئے ہیں. اتنی تعداد ہماری کبھی نہیں ہوئی تھی جتنی اس وقت دنیا کے اوپر مسلمانوں کی اب تعداد ہے. دنیا کی 6 ارب آبادی میں سے تقریباً 2.25 ارب مسلمان ہیں. 56-57 باقاعدہ اسلامی ریاستیں ہیں, اور اس کے علاوہ اللہ نے ہمیں مختلف معدنیات سے, تیل جیسی دولتوں سے مالا مال کیا ہے, ایٹمی طاقت بھی ہم خیر سے ہیں, لیکن اس کے باوجود جو ذلت, جو نکبت, رسوائی, پستی اور زبوحالی ہمارا مقدر ہے, ماضی میں اس کی کوئی مثال نہیں ملتی. ہمیں استرداد کا, ویٹو کا حق بھی حاصل نہیں ہے. دنیا کی نظروں میں ہماری بے توقیری اور ناقدری کا عالم یہ ہے کہ دنیا کے جس خطے پر بھی کوئی خون بہ رہا ہے تو آپ غور کرو تو وہ مسلمانوں کا خون بہ رہا ہے. ایک انچ بھی جگہ پوری کائنات پہ ایسی نہیں جہاں خون کی ارزانی ہو اور وہ خطہ کفار کا ہو. جہاں بھی خون بہ رہا ہے وہ ہمارا خون بہ رہا ہے. اتنی سستی حرمت اور بے توقیری کبھی نہیں ہوئی تھی. میرے اور آپ کے آقا و مولا حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرب قیامت کے فتنوں کا ذکر کیا اور اس دور میں آنے والی مصیبتوں کا بیان ارشاد فرمایا, اور کہا کہ ایک وقت آئے گا کہ تمہاری مثال ایسے ہوگی جس طرح بھوکے پلیٹ کے اوپر جھپٹ پڑتے ہیں تو تم اس طرح لوگوں کی ہوس زدہ نگاہوں کا شکار ہوگے اور لوگ تمہیں اس طرح نوچ نوچ کے کھائیں گے. تو صحابہ نے عرض کی, یا رسول اللہ, کیا اس وقت ہم تھوڑے ہوں گے؟ فرمایا, نہیں, اس وقت تمہاری تعداد بہت ساری ہوگی, لیکن تم ہوگے جھاگ کی طرح, سیلاب کے اوپر اٹھنے والی جھاگ کی طرح تم بے وزن اور بے توقیر ہوگے. دنیا کے اوپر تمہاری کوئی قدر نہیں ہوگی, تمہیں کوئی پوچھنے والا نہیں ہوگا. عرض کی, یا رسول اللہ, اس کا سبب؟ فرمایا, تمہیں ایک مرض لاحق ہو چکا ہوگا, اور اس مرض کا نام بھی بتایا, الوہن. عرض کی, مل وہن یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم؟ حضور, وہن کیا ہے؟ قال, حب الدنیا و کراہیت الموت. دنیا کی محبت اور موت کا ڈر, یہ ایسی بیماریاں ہیں جو تمہیں کھا جائیں گی اور تم وہن میں مبتلا ہو کر کے بے توقیر ہو جاؤ گے, اور بے توقیری کی زندگی تمہارا شعار ہوگا. اور آج دیکھ لیجئے, آج ہم کٹ رہے ہیں, لٹ رہے ہیں, پٹ رہے ہیں, لیکن ہم پھر بھی شاد کام ہیں. 56-57 اسلامی ملکوں کے حکمران غیرت کی چادر پھاڑ چکے ہیں, ہماری بیٹیاں غیروں کے نرخے میں ہیں. ایک وہ وقت تھا کہ دیبل کے ساحل پہ ایک بیٹی ناہید نے پکارا تھا تو محمد بن قاسم اللہ کے قہر کی بجلی بن کے آیا تھا, اور آج کتنی بیٹیاں غیروں کے نرغے میں ہیں, ہے کوئی ان کی فریاد سننے والا؟ کوئی آنکھے وارث شاہ نو اج قبراں وچوں بول,
ਅੱਜ ਕਿਤਾਬੇ ਇਸ਼ਕ ਦਾ ਕੋਈ ਅਗਲਾ ਵਰਕਾ ਫੋਲ, ਇੱਕ ਰੋਈ ਸੀ ਤੀ ਪੰਜਾਬ ਦੀ ਤੂੰ ਲਿਖ ਲਿਖ ਮਾਰੇ ਵਹਿਣ, ਅੱਜ ਲੱਖਾਂ ਤੀਆਂ ਦੇਸ ਤੇਰੇ ਦੀਆਂ ਵਾਰਸ ਸ਼ਾਹ ਤੈਨੂੰ ਕਹਿਣ, ਆਫੀਆ ਬੇਟੀ ਕੌਮ ਤੇਰੀ ਦੀ ਰੋਵੇ ਤੇ ਕੁਰਲਾਵੇ, ਕਿਹੜਾ ਉਹਦੇ ਅਥਰੂ ਪੂੰਜੇ ਕਿਹੜਾ ਚੁੱਪ ਕਰਾਵੇ, ਅੱਜ ਦੀਨ ਨਬੀ ਦਾ ਵਾਂਗ ਯਤੀਮਾਂ ਘਰ ਘਰ ਧੱਕੇ ਖਾਵੇ, ਕਿੱਥੋਂ ਲੱਭਾਂ ਉਮਰ ਬਹਾਦਰ ਜਿਹੜਾ ਰੋਂਦੇ ਨੂੰ ਗੱਲ ਲਾਵੇ। ਅੱਜ ਹੀ ਹਮਾਰਾ ਹਾਲ ਹੈ ਔਰ ਇਹ ਹਮਾਰੀ ਸੂਰਤ ਹਾਲ ਹੈ ਜਿਸ ਸੇ ਹਮ ਗੁਜ਼ਰ ਰਹੇ। ਤੋ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਦੌਰੇ ਮੌਜੂਦ ਕੇ ਅੰਦਰ ਹਮ ਜਹਾਂ ਜਿਸ ਨਿਹਜ ਪੇ ਪਹੁੰਚੇ ਹੈ ਇਸਕੀ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਵੀ ਕਰਾਈ ਔਰ ਫਿਰ ਇਹ ਵੀ ਬਤਾਇਆ ਕਿ ਉਸਕਾ ਸਬਬ ਵਾਹਨ ਕਾ ਮਰਜ਼ ਹੋਗਾ ਔਰ ਵਾਹਨ ਕਾ ਮਰਜ਼ ਹੈ ਕਿਆ, ਵੋ ਵੀ ਬਤਾਇਆ, ਦੁਨੀਆ ਕੀ ਮੁਹੱਬਤ ਔਰ ਕਰਾਹੀਅਤ ਮੌਤ। ਆਜ ਦੁਨੀਆ ਕੀ ਮੁਹੱਬਤ ਰਚ ਬਸ ਗਈ ਹੈ, ਹਰ ਸ਼ਖਸ ਬਜ਼ਾਹਰ ਤੋ ਇਹ ਕਹਤਾ ਹੈ ਕਿ ਬੱਚੋਂ ਕਾ ਪੇਟ ਪਾਲਨੇ ਕੇ ਲੀਏ ਇਹ ਦਿਨ ਰਾਤ ਕੋਸ਼ਾਂ ਹੂੰ, ਜਬਕਿ ਪੇਟ ਕਾ ਇਤਨਾ ਲੰਬਾ ਚੌੜਾ ਤਕਾਜ਼ਾ ਤੋ ਨਹੀਂ ਹੈ, ਦੁਨੀਆ ਕੀ ਮੁਹੱਬਤ ਨੇ ਤੋੜ ਕੇ ਰੱਖ ਦਿਆ ਹੈ, ਹਮ ਕਦਰੇ ਪਾਮਾਲ ਕਰ ਚੁੱਕੇ ਹੈ, ਹਮਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਤਰਤੀਬ ਹੋ ਕੇ ਰਹਿ ਗਈ ਹੈ, ਮਕਸਦ ਹਯਾਤ ਸੇ ਗਾਫਿਲ ਹੋ ਗਏ ਹੈ, ਦੋ ਦੁਨੀ ਚਾਰ ਕੇ ਚੱਕਰ ਮੈਂ ਜੋ ਜਹਾਂ ਵੀ ਹੈ ਵਹਾਂ ਮੁਤਮਾਇਨ ਹੀ ਨਹੀਂ ਹੈ, ਰਾਤੋਂ ਰਾਤ ਅਮੀਰ ਹੋ ਜਾਓ ਉਸ ਕੇ ਲੀਏ ਕੋਈ ਕਦਰ ਕਾ ਪਾਮਾਲ ਕਰਨੀ ਪੜੇ, ਕਿਸੀ ਕਾ ਖੂਨ ਨਿਚੋੜਨਾ ਪੜੇ, ਕਿਸੀ ਪਰ ਜ਼ੁਲਮ ਜ਼ੋਰ ਔਰ ਜਬਰ ਕਾ ਬਾਜ਼ਾਰ ਗਰਮ ਕਰਨਾ ਪੜੇ, ਲੇਕਿਨ ਮੁਝੇ ਦੌਲਤਮੰਦ ਹੋਣਾ ਚਾਹੀਏ। ਤੋ ਹੁੱਬੇ ਦੁਨੀਆ ਬਰਬਾਦ ਕਰਕੇ ਰੱਖ ਦੇਤੀ ਹੈ ਔਰ ਅੱਜ ਹੀ ਹਮਾਰੇ ਅੰਦਰ ਕੂਟ ਕੂਟ ਕੇ ਭਰੀ ਹੈ, ਖਾਸ਼ਾਤ ਕੇ ਜਹਾਂ ਆਬਾਦ ਹੈ ਔਰ ਹਮ ਬਸ ਇਸੀ ਚੱਕਰ ਮੇਂ ਦਿਨ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਔਰ ਇੱਕ ਦੂਸਰੇ ਸੇ ਆਗੇ ਬੜਨੇ ਕੀ ਇਸ ਦੌੜ ਮੇਂ ਹੀ ਹਮ ਕਦਰੇ ਪਾਮਾਲ ਕਰ ਚੁੱਕੇ ਹੈਂ, ਹਮੇਂ ਆਪਣੇ ਆਪ ਕੇ ਲੀਏ ਵੀ ਵਕਤ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਹਮ ਸੋਚੇਂ ਕਿ ਹਮ ਇਸ ਦੁਨੀਆ ਪੇ ਬੈਠ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਜਿਤਨਾ ਵੀ ਕਮਾ ਲੇਂਗੇ ਛੋੜ ਕੇ ਚਲੇ ਜਾਣਾ ਹੈ, ਕਫਨ ਹੀ ਇੱਕ ਐਸਾ ਲਿਬਾਸ ਹੈ ਜਿਸ ਪਰ ਜੇਬ ਨਹੀਂ ਹੈ, ਬਾਕੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੇ ਵੀ ਆਪ ਲਿਬਾਸ ਪਹਿਨਤੇ ਹੈ ਕਈ ਕਈ ਜੇਬੇਂ ਲੱਗੀ ਹੋਤੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਸ ਲਿਬਾਸ ਮੇਂ ਕੋਈ ਜੇਬ ਨਹੀਂ ਹੈ, ਜਬ ਬੰਦਾ ਮਰਤਾ ਹੈ ਤੋ ਉਸਕਾ ਸਾਰਾ ਮਾਲ ਤਰਕਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ ਔਰ ਬਾਅਦ ਮੇਂ ਆਉਣੇ ਵਾਲੇ ਤੋ ਕਫਨ ਵੀ ਮੈਲਾ ਨਹੀਂ ਹੋਣੇ ਦੇਤੇ, ਬਾਂਟ ਲੇਤੇ ਹੈਂ, ਵੋ ਤੋ ਇੱਕ ਘਰ ਰਾਤ ਰੱਖਣੇ ਕੋ ਤਿਆਰ ਨਹੀਂ ਹੋਤੇ, ਵੋ ਤੋ ਲਿਬਾਸ ਵੀ ਫਾੜ ਕੇ ਉਤਾਰਦੇ ਹੈ, ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਬੋਲੇ ਜਾਂਦੀ ਵਾਰੀ ਡਰਾਉਣਾ ਬਣਿਓ ਤੇ ਹੱਥ ਨਾ ਲਾਉਂਦੇ ਡਰਦੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਲਈ ਤੂੰ ਪਾਪ ਕਮਾਏ ਅੱਜ ਕਿੱਥੇ ਨਹੀਂ ਤੇਰੇ ਕਰਦੇ। ਤੋ ਜ਼ਿੰਦਗੀ ਕੀ ਮੁਖਤਸਰ ਸਾਮਾਨੀ ਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਾ ਹੁਸਨ ਹੈ, ਲੇਕਿਨ ਖਾਸ਼ਾਤ ਨੇ ਹਮਾਰੇ ਅੰਦਰ ਕੋ ਨਿਚੋੜ ਕੇ ਰੱਖ ਦਿਆ ਔਰ ਹਮ ਸਵੇਰ ਸੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਇੱਕ ਹੀ ਧੁਨ ਮੇਂ ਲਗੇ ਹੈ ਕਿ ਹਮਾਰੇ ਪਾਸ ਦੌਲਤ ਕੇ ਅੰਬਾਰ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਜਾਏ। ਅੱਛਾ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਿਸੀ ਕੇ ਲੀਏ ਦੌਲਤ ਮੁਕੱਦਰ ਕੀ ਹੈ ਤੋ ਮੈਂ ਉਸਕਾ ਮੁਨਕਰ ਵੀ ਨਹੀਂ ਹੂੰ, ਲੇਕਿਨ ਇਹ ਹਮਾਰੀ ਤਰਜੀਹਾਤ ਮੇਂ ਸੇ ਨਹੀਂ ਹੈ ਔਰ ਹਮੇਂ ਅੱਛੀ ਕਦਰੋਂ ਕਾ ਹਾਮਿਲ ਹੋਣਾ ਚਾਹੀਏ, ਲੇਕਿਨ ਸਵੇਰ ਸੇ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਹਮ ਇਸੀ ਚੱਕਰ ਮੇਂ ਭਾਗੇ ਫਿਰਤੇ ਹੈਂ, ਜਹਾਂ ਜਿਤਨਾ ਰਹਿਣਾ ਹੋ ਵਹਾਂ ਉਤਨਾ ਹੀ ਸਾਮਾਨ ਕਰਨਾ ਪੜਤਾ ਹੈ, ਮੁਖਤਲਿਫ ਮਮਾਲਿਕ ਮੇਂ ਜਾਣਾ ਹੋ ਤੋ ਮੈਂ ਦੇਖਤਾ ਹੂੰ ਕਿ ਇੱਕ ਛੋਟੇ ਸੇ ਕਮਰੇ ਮੇਂ ਦਸ ਦਸ ਨੌਜਵਾਨ ਮਿਲ ਕੇ ਰਹਿ ਰਹੇ ਹੋਤੇ ਹੈਂ, ਖੁਦ ਹੀ ਖਾਣਾ ਤਿਆਰ ਕਰ ਰਹੇ ਹੋਤੇ ਹੈਂ, ਖੁਦ ਹੀ ਆਪਣਾ ਲਿਬਾਸ ਧੋ ਰਹੇ ਹੋਤੇ ਹੈਂ, ਤੋ ਮੈਂ ਕਹਿਤਾ ਹੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਮੇਂ ਤੋ ਆਪਕੀ ਦੋ ਕਨਾਲ ਕੀ ਕੋਠੀ ਹੈ, ਇਤਨਾ ਬੜਾ ਬੰਗਲਾ ਹੈ, ਤੋ ਯਹਾਂ ਆਪ ਇਤਨੀ ਤੰਗੀ ਸੇ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਉਂ ਬਸਰ ਕਰ ਰਹੇ ਹੈਂ, ਤੋ ਯਹਾਂ ਵੀ ਬੜਾ ਸਾ ਘਰ ਖਰੀਦ ਲੀਜੀਏਗਾ। ਤੋ ਵੋ ਹੱਸ ਕੇ ਕਹਿਤੇ ਹੈਂ ਜਨਾਬ ਆਪ ਜਾਣਤੇ ਹੈਂ ਯਹਾਂ ਹਮ ਕੌਨ ਸਾ ਮੁਸਤਕਿਲ ਰਹਿਣਾ ਹੈ, ਹਮ ਜਹਾਂ ਮੁਸਤਕਿਲ ਜਾਣਾ ਹੈ ਵਹਾਂ ਹਮਾਰਾ ਅੱਛਾ ਬੰਗਲਾ ਬਣ ਰਹਾ ਹੈ ਯਾ ਬਣ ਗਿਆ ਹੈ, ਯਹਾਂ ਜੈਸੇ ਤੈਸੇ ਹੈ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰ ਲੇਂਗੇ। ਤੋ ਮੈਨੇ ਕਹਾ ਯਹੀ ਤੋ ਮੈਂ ਸਮਝਾਨੇ ਆਇਆ ਹੂੰ, ਜਹਾਂ ਜਿਤਨਾ ਰਹਿਣਾ ਹੋ ਵਹਾਂ ਉਤਨਾ ਹੀ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਆ ਜਾਤਾ ਹੈ, ਤੋ ਯੇ ਮੁਖਤਸਰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਯਹਾਂ ਜਿਤਨਾ ਰਹਿਣਾ ਹੈ ਉਤਨਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਆ ਜਾਏ, ਯੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਜੋ ਹਮ ਗੁਜ਼ਾਰਨੇ ਆਏ ਹੈ ਕਿਤਨੇ ਸਾਲੋਂ ਪਰ ਮੁਸ਼ਤਮਿਲ ਹੈ, 50 ਸਾਲ, 60 ਸਾਲ, 70 ਸਾਲ, ਕੋਈ 100 ਸਾਲ ਕਾ ਹੋ ਤੋ ਲੋਕ ਤੋ ਇੰਟਰਵਿਊ ਕਰਨੇ ਆ ਜਾਤੇ ਹੈ ਕਿ ਆਪਕੀ ਸਿਹਤ ਕਾ ਰਾਜ਼ ਕਿਆ ਹੈ, 60-70 ਸਾਲ ਯੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਔਰ ਆਖਰਤ ਕਾ ਇੱਕ ਦਿਨ 50,000 ਸਾਲ ਕਾ, 50 ਸਾਲ ਕਾ ਨਹੀਂ, 50-100 ਸਾਲ ਕਾ ਨਹੀਂ, 50,000 ਸਾਲ ਕਾ ਇੱਕ ਦਿਨ ਔਰ ਉਸਕੇ ਬਾਅਦ ਨਾ ਖਤਮ ਹੋਣੇ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਮੌਤ ਕੋ ਵੀ ਮੈਂਡੇ ਕੀ ਸ਼ਕਲ ਮੇਂ ਲਾ ਕੇ ਜ਼ਬਾ ਕਰ ਦਿਆ ਜਾਏਗਾ, ਮੌਤ ਕੋ ਵੀ ਮੌਤ ਆ ਚੁੱਕੀ ਹੋਗੀ, ਤੋ ਯੋ ਕੈਸੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਗੀ, ਤੋ ਅਸਲ ਜ਼ਿੰਦਗੀ ਯੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਇਸ ਲਈ ਖੰਦਕ ਕੋਤੇ ਸਹਾਬਾ ਕੋ ਜਬ ਦੇਖਾ ਉਨ ਪਰ ਪਿਆਰ ਆਇਆ ਤੋ ਯਹੀ ਕਹਾ, ਏ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋ ਆਖਰਤ ਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ, ਮੇਰੇ ਅਨਸਾਰ ਕੋ ਵੀ ਬਖਸ਼ ਦੇ, ਮੇਰੇ ਮੁਹਾਜਰੋਂ ਕੋ ਵੀ ਬਖਸ਼ ਦੇ।
تو اصل زندگی آخرت کی زندگی ہے، لیکن دنیا حلم میٹھا خواب ہے، اور یہاں اس خواب سے بندے کی جب آنکھ کھلتی ہے تو پھر سمجھ آتی ہے، اور خواب میں بندہ ہچکورے لے رہا ہوتا ہے. تو ہم ان عجیب کیفیات کے اندر زندگی بسر کر رہے ہیں جبکہ اصل حقیقی سرمدی اور نہ ختم ہونے والی زندگی آخرت کی زندگی ہے. وہ ایک فقیر تھا، تو اس نے بازار میں گزرتے ہوئے لوگوں کو دنیا میں کھوئے ہوئے دیکھا تو اس کے دل میں ترس اور محبت کے جذبات پیدا ہوئے. تو اس نے لوگوں کو کہا کہ تمہارے اس رویے سے بڑا آزردہ ہوا ہوں، یہ دنیا ہی سب کچھ نہیں ہے، آؤ میں تمہاری رب سے صلح کروا دوں. تو میں نے اس سے بات کی ہے تو وہ کہتا ہے ان بندوں کو میری دہلیز پہ لے آ، ایک آنسو سے سارے گناہ معاف کر دوں گا، ماضی سارا دھل جائے گا صرف اشک ندامت سے. اللہ اکبر. تو لوگ اس کا الٹا مذاق اڑانے لگے، تو وہ کھڑا ان کے رویے سے تنگ دل ہو کے رونے لگا. اچانک کوئی شخص گزرا تو دیکھا کہ یہ فقیر رو رہا ہے، تو اس نے کہا کہ بابا کیوں رو رہا ہے، کسی نے مارا ہے، تنگ کیا ہے؟ اس نے کہا ایسا کوئی واقعہ نہیں ہوا، بلکہ ان کے رویے نے مجھے رلا دیا ہے. کیا ہوا؟ کہا ان کو دنیا میں کھوئے ہوئے دیکھا تو میرا خیال ہوا ان کی رب کی صلح کروا دوں، تو وہ تو مانتا ہے یہی نہیں مانے، تو مجھے ان کی بے حسی پہ رونا آ گیا کہ یہ سمجھتے نہیں ہے چار دن کی زندگی ہے. اگلے دن وہی شخص قبرستان کے قریب سے گزرا، دیکھا کہ وہ فقیر، وہ درویش وہاں قبرستان میں کھڑا رو رہا تھا، تو وہ پھر رو گیا. کہا بابا بازاروں میں بھی روتا ہے، قبرستانوں میں بھی روتا ہے، آج کیا مسئلہ ہے؟ کہا میرا مسئلہ کل والا ہی ہے. کہا کیا مطلب؟ کہا کل بازار والوں کے قریب سے گزرا تو میرا خیال ہوا کہ ان کی اور رب کی صلح کروا دوں، تو وہ تو مانتا تھا وہی نہیں مانے، اور ان سے مایوس ہو گیا تو آج ادھر نکل آیا، تو آج میرا خیال ہوا ان قبرستان والوں کی اور رب کی صلح کروا دوں. تو اس نے کہا آج کیا بنا؟ کہا آج یہ مانتے ہیں وہ نہیں مانتا، آج اس کی رحمتیں برسنے کے لیے آمادہ ہیں، وقت آج میرے پاس بھی ہے، آپ کے پاس بھی، کل یہ سب کچھ نہیں ہوگا، ہاتھ سے نکل چکا ہوگا، آنکھیں جب بند ہوں گی تب آنکھیں کھلیں گی، لیکن پھر کیا فائدہ؟ آج تو اس کی رحمتیں آواز دے رہی ہیں. یا ایہا الانسان ما غرک بربک الکریم، مجھے بتاؤ کوئی یوں بھی محبت سے پکارتا ہے باغیوں کو، سرکشوں کو؟ کبھی آپ نے مجرم کا پولیس کو تعاقب کرتے دیکھا ہوگا، سرکش شاگرد کے پیچھے استاد کو دوڑتے دیکھا ہوگا، نالائق بیٹوں کی مرمت باپ کو کرتے دیکھا ہوگا، لیکن پیار کا یہ روپ بھی کبھی دیکھا کہ جو اس کے حکموں کو توڑ کے جا رہا ہے، سرکش ہے، متمرد ہے، اس کے حکام سے منہ پھیر کے بغاوت کر کے جا رہا ہے، اس کو اس کی رحمتیں آواز دے رہی ہیں. یا ایہا الانسان، او بھاگنے والے انسان، ما غرک بربک الکریم، آجا پلٹ کے، تیرا رب بڑا ہی کریم ہے. میں کہتا ہوں ساری دنیا کے شہد نچوڑ دیے جائیں اتنی مٹھاس نہ ہو جتنی لفظوں کے اندر مٹھاس رکھ دی گئی ہے. باغی اور سرکش کو آوازیں دی جا رہی ہیں، او بھاگنے والے آجا پلٹ کے، تیرا رب بڑا ہی کریم ہے. اللہ اکبر.